الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده. أما بعد، قال الله عز وجل في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. وقال الله عز وجل: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العلي العظيم. قرآن مجيد جي درس جي حوالي سان صفات المؤمنين جي موضوع تي بنده ناچيز کي نظم صوبه حڪم فرمايو. صفات المؤمنين تي قرآن مجيد جي اندر مختلف هنڌن تي مختلف مقامات تي ڪائنات جي رب انهن جون صفتون ڏاڍيون سهڻي انداز ۾ بيان فرمايون آهن. ۽ دنيا جي اندر ڪنهن جي نرڙ تي ڪنهن جي پيشاني تي لکيل ئي ناهي ته هي مسلمان آهي يا هي ڪافر آهي، هي مؤمن آهي يا هي منافق آهي. دنيا جي اندر انسان جي سڃاڻ ان جي اوصاف مان، ان جي عمل مان، ان جي ڪردار مان ٿيندي آهي. تنهنڪري ان ڪردار کي، ان اوصاف کي ڪائنات جي رب قرآن ڪريم جي اندر مختصر ليڪن انتهائي جامع انداز ۾ بيان فرمايو. ليڪن جيڪو وقت آهي، جيڪو ٽائيم آهي، هي ان اوصاف مان جيڪڏهن ڪنهن هڪڙي صفت تي به اسان هليا وڃون تفصيل ۾ ته منهنجو خيال آهي ته هي وقت انتهائي محدود آهي. قرآن مجيد هي آهي اسان ۽ اوهان جي لاء جيڪو اسان ۽ اوهان جي اوصاف جو تعين ڪري ٿو. ڪافي عرصو پراڻي ڳالهه آهي، جڏهن منهنجي ذميداري هوندي هئي ڪنڌڪوٽ جي اندر. اجتماعات جي موقعي تي ڪيئي سوالات هوندا آهن، نماز جي باري ۾، مطالعي جي باري ۾، تلاوت قرآن جي باري ۾، تفهيم قرآن جي باري ۾. مون کي ياد آهي ته هڪڙي اجتماع جي موقعي تي سوال ڪيم ته مختلف ذميدارن، مختلف ارڪانن مختلف جواب ڏنا. هڪڙي کان جڏهن مان اهو سوال ڪيو ته ادا تون قرآن مجيد پڙهندو آهين ترجمي سان، تفسير سان؟ ان مان کي ٺپ جواب ڏنو ته جي حافظ صاحب مان اهو خفو نه ڪندو آهيان. اڄ اسلامي تحريڪ جو ڪارڪن، اسلامي تحريڪ جو سپاهي، غلبه اسلام جي تحريڪ جو هڪڙو وڏو پلر، نفاذ اسلام جي دعوت جي کڻڻ وارو اهو انسان اچ تنهنجي اسان جي لاء چارج ڪرڻ واري ته ٻي ڪا بيٽري آهي ئي ڪونه. اسان ۽ اوهان جي ايمان کي چارج ڪرڻ وارو جيڪڏهن ڪوئي ڪتاب عظيم آهي ته اهو ته صرف ۽ صرف الله جو قرآن آهي. ۽ تون چئين ٿو پيو ته مان قرآن مجيد اسين پڙهان ئي ڪونه بنهه پڙهيل ناهي ڇا؟ اسين پڙهيل آهي. پوء ڇو؟ چيس اصل ۾ مون کي اڃا ڪي ڪم ڪرڻ جو ارادو ناهي. ڇو ته قرآن مجيد جڏهن مان پڙهندس ۽ قرآن مجيد چوي ٿو پيو ته مسلمان هي تون ڪم ڪر. چيس پوء جيڪڏهن مان نه ڪيان ته پوء ٻڌايو ته مان معنيٰ قرآن کان مڃڻ جي ڳالهه مڃڻ کان مان انڪار ڪيو نه. جيڪڏهن مان قرآن مجيد پڙهان ۽ قرآن مجيد مون کي چوي ته اي عصمت الله، اي نصر الله، اي امداد الله. مسلمان آهين، مؤمن آهين، تنهنجون صفتون هي هجڻ گهرجن ته التائبون العابدون الحامدون السائحون الراڪعون الساجدون الآمرون. سي باقي اڃا توبه جو ارادو به ناهي. الحامدون الله جي حمد ۽ ثنا سي فرصت به گهٽ آ. السائحون سياحت جيڪي آهي اسلام جي غلبي جي لاء نڪرڻ وارو جيڪو عمل آ السائحون التائبون العابدون الحامدون السائحون الراڪعون جيڪو عبادت جو عمل آهي مؤمن جي لاء مؤمن پنهنجي عبادت سان سڃاتو ويندو. الراڪعون الساجدون جيڪو رڪوع ڪندي مؤمن نظر ايندو آهي جيڪو سجدو ڪندي مؤمن نظر ايندو آهي ته اهي جيڪي تفصيلات اچن پيا مؤمنن جي اوصاف ۾ ته چيسين جيڪڏهن اهي صفتون مان پڙهان ته ان جي معنيٰ ته مون کي پنهنجي اندر صفتون پيدا ڪرڻيون پونديون. مون کي ته ڪم پنهنجا ڪم گهڻا آهن. ته قرآن مجيد عزيزو آئينو آهي اسان جي لاء. قرآن مجيد اسان جي لاء اسان جي سامهون زندگي جو هڪڙو پورو تفصيل آهي. ته قرآن مجيد جي اندر مؤمنن جون اوصاف سورة توبه جي اندر ته اي عزيزو بيان ٿيل آهن ته مؤمن توبه ڪرڻ وارو هوندو. جيڪڏهن گناهه ٿي وڃي ۽ انساني زندگي آهي ته ڪلڪم خطاؤن. خطا ته ٿيندي رهندي آهي، هر انسان مان خطا ٿيندي آهي. ليڪن پاڻ سائين فرمايو ته بهترين خطاڪار اهو ئي آهي جيڪو. سڀني کي خبر آهي انسان خطا جو پتلو آهي، ليڪن ان خطا جي پتلي کي پنهنجي خطا تي اصرار نه ڪرڻ گهرجي. جيڪو اصرار ڪري ٿو وهم يصرون علي الحنث العظيم جيڪو اصرار ڪندو گناهه تي ته اهو شيطان جي جماعت ۾ شامل ٿي ويندو ڇو ته شيطان گناهه ڪيو الله ان کي چيو ته نه ائين نه ڪر ان ضد ڪئي ضد جي نتيجي ۾ ملعون قيامت تائين رجيم جي لفظ جي اندر اچي ويو ته قيامت تائين تنهنجي مٿان ڦٽڪار. التائبون، مؤمن ته توبه ڪرڻ وارو هوندو آهي. الحامدون، حمد و ثنا، اٿندي به الله جو حمد آهي، سمهي ٿو به الله جو حمد آهي، ويهي ٿو به الله جو حمد آهي، ڳائي ٿو به الله جو حمد آهي. الحمدلله هر جملي تي انسان جي زبان جي اندر. السائحون الراڪعون جڏهن به ان کي چيو ويندو آهي ته نڪرو الله جي رستي جي اندر ته اهو ڪوئي به دنيا جو عذر ۽ دنيا جي ڪا به معذرت پيش نه ڪندو آهي بلڪه ميدان جي اندر جڏهن غزوه تبوڪ تي مؤمنن کي نڪرڻ جو آرڊر مليو ته سڀ نڪتا ليڪن ڪجهه ماڻهو مختلف بهانا پيا ڪن ۽ بهانا به انهن جا بڙي ٽيسٽي بيان. ائين نه چين پيا ته سائين اسان کي فلاڻو ڪم آ فلاڻو ڪم آ. سيد مودودي عليه الرحمة سورة توبه جي اندر هڪڙي همراهه جو عذر هڪڙو لکيو آ جد بن قيس جو جڏهن ان کي به چيو وڃي پيو ته بابا نڪرو ته ان اچي ڪري الله جي رسول صلي الله عليه وسلم جي خدمت ۾ حاضري ڀري ته يا رسول الله مان سائين نه نڪرندو آهيان منهنجو نڪرڻ مشڪل آ. بابا ڇو بيمار نه سائين. معذور نه سهي. ڪرايو ڀاڙو؟ چي سڀ ڪجهه آهي. پوء ڇو؟ چي اصل ڇا آهي سائين مان ٿورو حسن پرست ماڻهو آهيان. جيڪڏهن پرايون مايون ڏسندو آهيان، عورتون ڏسندو آهيان ته منهنجو ٿورو ايمان ٿڙڪندو آهي. تنهنڪري مان اهڙي پاسري جو نڪري جو هلان اتي ٻه ٽي مايون منهنجي سامهون اچي هلن. پوء يا رسول الله مان پوء جهاد ته هليو ويندو مان هليو ويندو پر ماين جي ڪڍ. ۽ توهان اندازو لڳايو ته ڪيئن انهي انسان جي اندر شيطان هڪڙو خوبصورت هڪڙو نظام رکيو آهي سسٽم جي اندر ته معذرت معذرت به عجيب معذرت چيسين مان ته حسن پرست آهيان. اڙي ابا تون حسن پرست جي بجاء انسان تون خدا پرست ٿي پوين. الصائعون الراڪعون الساجدون مؤمن جي سڃاڻپ اها ئي آهي ته هو نمازن ۾ نظر ايندو آهي. وتراهم رڪعا سجدا مؤمن ڪيئن انهي عمل کان محروم رهندو آهي ادا منهنجا مؤمن نماز، رڪوع، سجدو. الله جي رسول صلي الله عليه وسلم ته جنهن عمل کي پنهنجي اکين جو ٺار قرار ڏنو عزيز ته اهو جيڪو الله جي نبي جو اکين جو ٺار آهي ۽ مؤمن چئي ته مان اهو مون کان نه ٿيندو ته ان جي معنيٰ ته هو مؤمن ناهي ان جي اندر هڪڙي وڏي مرض آهي وڏو بيماري آهي. الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنڪر مؤمن جي صفتن مان هڪڙي صفت اها به آهي ته هو هميشه معروف سان رهندو آهي، منڪر سان گڏ نه هوندو آهي. هميشه معاشري جي اندر خير ۽ ڀلائي جي دعوت کڻي ڪري ۽ سڀ کان زبردست ۽ وڏي ۾ وڏي دعوت ته معروف جي اها ئي آهي ته اي عزيزو دنيا جي اندر قرآن ۽ سنت جو نظام هجي. باقي ته گهڻن ڪمن جي لاء ڪيترائي ماڻهو نڪرن ٿا، ڪيتريون ئي جماعتون نڪرن ٿيون، ليڪن اصل ۾ امر بالمعروف، معاشري جي اندر معروف جو قيام ته هن مختصر وقت جي اندر سڀ کان ننڍڙي ۾ ننڍو جيڪو خلاصو اهو ئي آهي ته هن معاشري جي اندر قرآن ۽ سنت جو نظام قائم ٿئي ۽ انهي جي لاء امت مسلمه مان اهو اهل ايمان، اهو فرد. پنهنجي جدوجهد جي اندر پنهنجو حصو وٺي ٿو، اها مؤمن جي صفتن مان هڪ اهم صفت آهي. والناهون عن المنڪر ۽ مؤمنن جي صفتن مان ته اها صفت آهي ته هو منڪر جو رستو روڪي ها. ۽ مان دوستن کي ننڍڙو مثال ڏيندو آهيان. منڪر جي لفظ جي ننڍڙي معنيٰ ته اها ئي آهي ته اها شيء جيڪا ناپسند هجي، جيڪا شيء پسند نه اچي دل کي، اها منڪر هوندي آهي. ۽ اوهان ٻڌايو ته اوهان جي سامهون دودھ پتي چانهه هجي ۽ زبردست ڪيميڪل وارن يا بنا اصل کير واري چانهه هجي ۽ ان ۾ جو مک اچي وڃي ته مک اهڙو عمل ناهي جنهن جي نتيجي ۾ اها ٻي ڪا شيء بڻجي وڃي ليڪن مک جي پوڻ سان توهان ڇا چوندا آهيو يار اها منهنجي دل نٿي گوارا ڪري مک واري چانهه پيئان پوء توهان مک واري چانهه هاريندا آهيو يا پي ڇڏيندا آهيو؟ پر هڪ جا ٻه مکيون اچي وڃن ته چلو، حالانڪ ان جي ٻي فضيلت به پنهنجي جاء تي مکي جي موجود آهي، پر ماڻهو صرف پنهنجي دل جي اندر ناگوار جيڪڏهن پيدا ٿئي ٿو عمل ته اهو ماڻهو کير پتي واري چانهه، اڄ جي دور ۾ 80 روپين واري اها ڪوپ اهو ماڻهو ڄهاري ڇڏيندو آهي، 80 روپيو هوٽل واري کي ڏنو هليو ويندو آهي. ته سڀ کان وڏي ۾ وڏو منڪر معاشري جي اندر، تفصيل ته وڏ تفصيل تمام ڊگهو آ، سڀ کان وڏي ۾ وڏو منڪر هي لادين نظام آ، سيڪولر نظام آ، ڪفر جو نظام آ، شرڪ جو نظام آ، انهي نظام کي جيڪڏهن ڪوئي ماڻهو هيڏي هوڏي نٿو ڪري ته ان جي معنيٰ ته توکي ته مکي واري چانهه نٿي وڻي، ڇا الله کي هي منڪر نظام قابل قبول ٿي سگهي ٿو ڇا؟ الآمرون بالمعروف والناهون عن المنڪر والحافظون لحدود الله حدود الله جو محافظ هوندو آهي مؤمن محافظ هوندو آهي حدود الله جو. اسان جا فوجي سرحدن جا محافظ آهن ۽ اعتراض هوندو آهي ته توهان سرحدن جي حفاظت کي ڇڏي ڪري توهان ٽول پلازا کي سنڀاليو ٿا. اعتراض آ معاشري جي اندر ته جنهن کي سرحدن جي حفاظت ڪرڻي آ اهو اچي ڪري هتي بحريه ٽائون بڻائي. اعتراض هوندو آ ته هتي اچي ڪري بحريه ايجوڪيشن بڻائي. انهن جو ڪم آ سرحدن جي حفاظت ڪرڻ. هو جيڪڏهن سرحدن جا محافظ آهن ته اي جماعت اسلامي جا ڪارڪنو توهان الله جي حدود جا محافظ بڻجي وڃو. حدود الله ۽ بدقسمتي سان هن منڪر نظام جي اندر جتي معروف جو نظام نه هجي ته اتي انهي حدود الله جو تحفظ به انفرادي طور تي توهان ۽ اسان جي وس جي ڳالهه ئي ناهي. ڪنهن شرابي کي اسان تبليغ ته ڪري سگهون ٿا ليڪن شرابي کي شراب کان روڪي نٿا سگهون. اهي هڪڙي فرد جي. ۽ چوندا آهن اهي سيڪولر بابا منهنجو نجي معاملو آهي ذاتي معاملو. جيڪڏهن ڪوئي بدڪاري ڪري ٿو پيو ته بدڪار کي اسان نٿا روڪي سگهون. جيڪڏهن ان جي وائرل ٿي وڃي ڪا خبر ته پوء ماڻهو پبلڪلي چوندا آهن ته سائين يار اهو ذاتي معاملو آهي ان کي گهڻو خوار نه ڪيو. بابا ان کي وائرل ٿئي ٿي خوار به نه ڪيون، مؤمن روڪي به نٿو سگهي. ڇا معاشري جي اندر اها برائي اها بڇڙائي به ائين هلندي رهي، ڌپ ٿيندي رهي معاشري جي اندر؟ ان جي لاء جيڪو اجتماعي ڪوشش آهي جماعت اسلامي جي، شهر لاڙڪاڻا جي اندر جيڪڏهن 50 مسجدون هجن، مولانا مودودي فرمايو ته 50 مسجدن مان 50 خطيب خوبصورت خوبصورت انداز ۾ خطبا به ڏين ليڪن اهي برائي جي روڪٿام ڪري، ليڪن هڪڙو ٿاڻيدار نڪري پئي ميدان جي اندر ته هتي شراب نه هلندو، جوا جون ٽڪريون نه هلنديون، هتي بدڪاري نه ٿيندي، چڪنا نه هلندا، ته انهي ٿاڻيدار جو هڪڙو معمولي آرڊر به اهو انهي جي روڪٿام جي لاء ڪافي آهي. انهي جي ڪري سيد مودودي عليه رحمه فرمايو ته ملڪ ۽ ملت جي اندر معروف جي حڪومت جو قيام ضروري آهي، ڇو ته اهو اصل فرائض ان جا آهن. انفرادي طور تي توهان جي فرائض ۾ ضروري آهي ته معاشري جي اندر الله جي رسول صلي الله عليه وسلم جي ان حديث جا توهان مصداق بڻجي وڃو ته من رآ منڪم منڪرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه. جيڪڏهن توکي طاقت آ اي رياست توهان رياست تي مسلط حڪمرانو توهان وٽ طاقت آهي ته هن ملڪ مان سود کي وياج کي بڇڙائي کي برائي کي توهان روڪيو. نه ٿا روڪو ته توهان الله وٽ جوابدار آهيو. اسان ۽ اوهان وٽ جيڪڏهن زبان جي طاقت آهي ته چوڪن ۽ چوراهن تي احتجاج، اهو احتجاج ڇا هوندو آهي؟ منڪر کي روڪڻ جو هڪڙو عمل هوندو آهي معاشري جي اندر ته توهان پنهنجو احتجاج رڪارڊ ڪرايو پر جيڪڏهن باطل حڪومت باطل سرڪار توهان کي احتجاج جو حق به نه ڏي ته آواز هماري دبي هي نه دبيگي خاموش زبانون سي به تقرير ڪرينگي. ته مؤمن جو اهو شان آ ته ڪنهن نه ڪنهن صورت جي اندر انهي منڪرات کي روڪڻ جو اهو بنيادي عمل ۽ فريضو سرانجام ڏيندو. ته عزيزو اهو بنياد آهي، اهي نشانيون آهن مختصراً ۽ سورة مؤمنون جي اندر الله تعالي ڇا ٿو توهان جي تفصيل بيان ڪري ۽ والله انهي تفصيل جي بيان ڪرڻ کان بعد الله اهڙي خوشخبري ڏئي ڇڏي آ توهان سان. ته الذين يرثون الفردوس. يار جيڪڏهن توهان کي جنت جا وارث ڏسڻا آهن، ماڻهو ته جنت جي اندر ڪنڊ ۾ ويهڻ جي لاء به ڪافي آهي. الله ٿو فرمائي ته اهي مؤمن جنت جا وارث آهن جيڪي جنت جي اندر جو هميشه رهندا. يا الله اسان کي ته انهن نالن ۾ شامل ڪرڻ فرما يا الله. الله ٿو فرمائي ته جنت ۾ ڪا سفارش نه هلندي، البته توهان پنهنجي اوصاف جي ذريعي به جنت ۾ وڃي سگهو ٿا، بلڪه جنت جا وارث ٿي سگهو ٿا. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون مؤمن ته اهو آهي جيڪو پنهنجي نماز ٺڙ ٺڪ واري نماز نه بلڪه خشوع ۽ خضوع جو نماز پڙهندو آهي. الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون لغو ئي آ وڏو وقت ضايع ٿيندو آ اسان جو انهي اجاين ڪچهرين جي اندر غلط موبائل جي استعمال جي نتيجي ۾ غلط صحبت جي اندر. الله ٿو فرمائي ته مؤمن جي لاء اهو شايان شان ناهي ته هو پنهنجو وقت اجاين ڳالهين ۾، اجائي پروگرامن ۾، اجائي موبائل جي استعمال ۾ جيڪو استعمال ٿئي ٿو اهو وقت انسان جو ضايع ٿئي ٿو. مؤمن جو شايان شان اهو آهي ته والذين هم عن اللغو معرضون والذين هم للزڪاة فاعلون هو زڪوات جا ادائگي ڪرڻ وارا هوندا آهن، کائڻ وارا نه هوندا آهن. اسان وٽ وري چوندا آهن چيئرمين زڪوات جا نه آهن بلڪه چورمين زڪوات جا آهن. مؤمن چور نه هوندو آهي، مؤمن هميشه صادق هوندو آهي. والذين هم لفروجهم حافظون مؤمن ته اهو آهي جيڪو پنهنجي اوگهڙ يعني معاشري جي اندر بدڪاري، بي حيائي واري عمل جو هو ڦهلائڻ وارو نه هوندو آهي بلڪه مؤمن ته اهو آهي جيڪو حفاظت ڪرڻ وارو هوندو آهي. پنهنجي لڄ جي، پنهنجي لوئي جي، پنهنجي غيرت جي، پنهنجي حياء جي، معاشري جي اندر مؤمن بي حياء به نه هوندو آهي، مؤمن بي شرم به نه هوندو آهي. مؤمن ته اهو آهي جو الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، جيڪڏهن مؤمن جي توهان کي حيادار جي تصوير ڏسڻي آهي ته اي مسلمانؤ! توهان حضرت عثمان جي به زندگي جو مطالعو ڪيو. ته مؤمن ڪنهن حياء چئبو ڇا کي؟ الا علي ازواجهم او ما ملڪت ايمانهم فانهم غير ملومين والذين هم لاماناتهم وعهدهم راعون. مؤمن ڪڏهن به خيانت ڪرڻ وارو نه هوندو آهي. مؤمن ڪڏهن به خيانت نه ڪندو آهي. مؤمن هميشه پنهنجي امانت جي پاسداري ڪندو آهي. مؤمن پنهنجي وعدي جي وفا ڪندو آهي. مؤمن ڪڏهن بي وفا نه ٿيندو آهي. هڪ دفعي حضرت زرداري صاحب چيو ته وعدو به ڪو ٿيندو آهي ته دنيا جي امانت به ڪا ٿيندي آهي ۽ توهان کي ياد هجڻ گهرجي ته الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته مؤمن جون نشانيون ڇا آهن؟ اذا وعد وفا ۽ ان سان گڏوگڏ منافق جي نشاني ڇا آهي ته اذا وعد خلف جيڪو وعدو ڪري وعدو ڪري ڦري وڃي ته اهو ڇا هوندو آهي؟ اسان ايز اي رڪن جماعت ذمه داران جماعت اسان هڪڙو حلف پڙهيو رڪنيت جو الله سان وعدو ڪيون ٿا. ٻيو اسان جو وعدو آهي خود ذمه داري جي حيثيت سان اسان وٽ جيڪي جماعت جون امانات هونديون جيڪي اسان جا وعدا آهن ته اسان بحيثيت هڪ مسلمان جي به ان شيء جا پابند آهيون بحيثيت جماعت اسلامي جي رڪن جا به ۽ بحيثيت جماعت اسلامي جا هڪڙي ذمه دار جي ته معاشري جي اندر ماڻهو گواهي ڏين ته واقعي يار هي مسلمان کرا مسلمان آهن. ته والذين هم لاماناتهم وعهدهم راعون مان ان جي ڪري مختصر ته انتهائي ٽائيم جيڪو آهي اهو ڏاڍو مختصر آهي ليڪن موضوع تمام جامع آهي. ته مؤمن ڪڏهن خيانت نه ڪندو آهي، چاهي اها مال جي خيانت هجي، مجلس جي خيانت هجي يا معاشري ۾ جيڪي امانتون اسان وٽ هجن انهن جي اندر خيانت هجي يا ملڪ جا خزانا اسان وٽ اچي وڃن انهن جي اندر خيانت هجي يا الخدمت جو مال هجي انهي جي اندر خيانت هجي، اهو ڪڏهن به ڪنهن مؤمن جي شايان شان ته آهي ئي نه، ليڪن جماعت اسلامي جي هڪ ذميدار ۽ هڪ. رڪن جي حوالي سان اها وڌيڪ ذميداري آهي ڇو ته اسان وري ٽي حلف پڙهيا آهن هڪ عالم ارواح جي اندر، ٻيو حيثيت رڪن جي، ٻيو بحيثيت هڪ ذميدار جي. الله ٿو فرمائي ته اي مسلمان جيڪڏهن تنهنجي اندر اهي صفتون پيدا ٿين ته پوء الله ٿو فرمائي ته تون جنتي ناهين بلڪه تون جنت جو وارث آهين. توهان صرف جنتي نه آهيو، اسان جي پوري جدوجهد، جماعت اسلامي جي پوري تحريڪ جنت جي تحريڪ آهي منهنجا ڀاء. توهان ۽ اسان جون سڀ قربانيون انهي جي لاء آهن ته الله راضي ٿئي، جنت اسان کي ملي. اسان انهي جي لاء دنيا جي اندر حق ۽ باطل سان ڪشمڪش ۾ اسان بيٺا هون ٿيا پيا ته جيئن الله راضي ٿئي، جنت اسان کي ملي ته پوء دوستو ان جي لاء انهن صفتن جو پيدا ڪرڻ پنهنجي وجود جي اندر ضروري آهي يا ناهي؟ اسان وري چوندا ته يار هو جو ائين ناهي ته پوء هن کي ڇا ٿيو جو اسان کي ڇا ٿيندو؟ ليڪن عزيزو اسان جي پيء جي حيثيت سان اسان پنهنجي ذاتي حيثيت سان الله وٽ به جوابدار آهيون، عوام وٽ جوابدار به آهيون ۽ جماعت وٽ جوابدار آهيون. ليڪن انهي صفات مؤمنين ۾ علامه اقبال ڇا ٿو چئي توهان اسان کي. هو حلقه ياران تو بريشم ڪي طرح نرم هو حلقه ياران تو بريشم ڪي طرح نرم هي مؤمن جيڪو آهي پاڻ ۾ ڀائيچاري وارا هوندا آهن. رحماء بينهم اها مؤمن جي صفت آهي. رزم حق و باطل هو تو فولاد ۽ مؤمن. جيڪڏهن حق ۽ باطل جي ڪشمڪش ٿي وڃي ته پوء توهان کي غزه جي مسلمانن جي تصوير ڏسڻي پوندي آهي. فلسطين جي مسلمانن کي ڏسڻو پوندو ۽ هن معاشري جي اندر جيڪڏهن توهان مؤمن آهيو ته پاڻ ۾ هڪ ٻئي جي لاء بريشم بڻجي وڃو ۽ هن معاشري جي اندر جيڪڏهن ظلم ۽ زيادتي آهي. حلقه ياران تو بريشم ڪي طرح نرم رزم حق و باطل هو تو آواز نه آيو افلاڪ سي هي اس افلاڪ سي هي اس ڪي حريفان ڪشاڪش. افلاڪ سي هي اس ڪي حريفان ڪشاڪش. اهو ئي آهي معاشري ۾ تنهنجي منهنجي سڃاڻ. اسان صوفي مسلمان صرف نه آهيون. ڪنهن مراقبي ۾ ويهي ڪري اسان معاشري جي اندر دنيا جي اندر اسان جي پهچان ناهي. بلڪه اسان انهي مؤمن وانگر. افلاڪ سي هي اس ڪي حريفان ڪشاڪش، خاڪي هي مگر خاڪ سي هي، خاڪي هي مگر خاڪ سي هي، خاڪي هي مگر خاڪ سي آزاد يه مؤمن. آهيون ته اسان خاڪي. خاڪ آهين خاڪ ٿيندي خاڪ تي تون ڪر نظر اي مسلمان تون هڪ طرف تون بريشم اي مسلمان ٻئي طرف تون فولاد آهين اي مؤمن هڪ طرف تنهنجي حريفانه ڪشمڪش موجود آهي ۽ ٻئي طرف تون زمين پرست ناهين بلڪه تون خدا پرست آهين. قوم پرست ناهي بلڪه فرقه پرست ناهي بلڪه اسان جي ته شان ئي عجيب آ. تنهن ڪري ڪنهن چوڻ وارا ججتي نهين ججتي نهين گنجش ڪي حمام اس ڪي نظر ۾ جبريل سرافيل ڪا صياد هي مومن. اسان انهي ننڍڙن شين جي نظر اسان جي نه هوندي آ. اسان جي نظر عقابي نظر آ مؤمن جي. اسان ته معاشري جي اندر ننڍڙا ماڻهو ناهيون، اسان ته اهي ماڻهو آهيون جنهن جي لاء زبردست چوڻ واري هڪ دوست چيو آهي، ڪهتي هين فرشتي ڪي دل آويز هي مؤمن، ڪهتي هين فرشتي ڪي دل آويز هي مؤمن، حورون ڪو شڪايت هي. حورون ڪو شڪايت هي ڪي ڪم آميز هي مومن. حوران به چون ٿيون يار هنن جي اسان ۾ دلچسپي ناهي. هنن جي دلچسپي عقابي دلچسپي آهي. هن جي دلچسپي هن جو مقام، هن جي منزل، هن جي ضرورت جيڪي آهي فرشتن کان مٿي جي نظريو ان جو رکجي ٿو پيو. تنهنڪري مومن جو شان ڇا آهي؟ مؤمن ڪي نئي آن نئي شان، مؤمن ته هر وقت هڪڙي نئين شان سان هوندو آهي، ليڪن جماعت اسلامي ۽ جماعت اسلامي جو وري ذمه دار اسان جو ته معاشري جي اندر عزيزو تعارف ئي ممتاز تعارف آهي. اسان ته معاشري جي اندر هڪ ممتاز حيثيت رکون ٿا پيا. معاشري ۾ ماڻهو چون ته هي امانتدار، هي جماعت اسلامي آهي، هي نمازي، هي جماعت اسلامي آهي، حق ۽ باطل ۾ ڪشمڪش ۾ جدوجهد ڪرڻ وارو ڪارڪن هي جماعت اسلامي آ ته معاشري جي اندر اسان جي سڃاڻ هڪ ڪشمڪش جي اندر پنهنجا پير رکڻ ۽ اڳنا وڌائڻ اها اسان جي حيثيت سڃاڻ آهي. الله جي ذات کان دعا آهي ته الله تعالي اسان کي سچو ۽ پڪو مؤمن بڻائي ۽ جنت جو وارث بڻائي. وما علينا.